جیگیفته ایجگره. پیله‌کنأنٚ ایتأ ایتأ هتو مردومٚ مره امون دوبو بیجیر. خیاله کی همه‌تأنی واگویا کونیدی زنأکٚ ناخوشی مره چی بوکونم؟ زأکأنٚ لیباس هچین شندرییه، چی خاکی می سر دوکونم؟ لب چأکوده صابخانه چی بگم؟ حاجی نزول خورده پاک وکف دره، اونه چوطو جیویزم؟ کارم کی نیأفم، بیکاری مره چی بوکونم؟ بی‌پولی، ویشته‌یی، شندره، پابرنده، کون‌برنده، دوکتور، دوا، بیکاری، ویشته‌یی، بیکاری، ویشته‌یی، بی‌پولی، پابرنده، بیکاری، ویشته‌یی، بی‌پولی. سوزن بیگاده‌بی جا نوبو، اوطاقٚ من دیفارٚ کش غاغا بو، نیشته اونٚ دیل هیزار جیگه بوشو دره. مردأکه فندرستی، ولی خیالی کی اوطاقٚ من نیسه. خوره خو خیالٚ من چرتکه امون دوبو کی کویتأ موشکیله ایشکیل وا بوکونه. زنأی انشی ناخوش بو، مریضخانه خوفته بو. صابخانه‌یم ایتأ روز هیزار بار اونه واکفه، هتو تا اونه چوم دکفه مردأکه اونٚ کپچ بیجیر ایه. زأکأنم خیالی کی اوطاقٚ من وا جوخوفته بید، نه صحرا من تأنستیدی بازی بوکونید، نه کوچه سر. مردأکه دیل هیزار جیگه شویی، ایجور آه بکشه کی پاک خیال کونی شوالٚ شندره گورشه به. اوطاقٚ من جا نوبو، هر کی ایچی گفتی، ایتأ داد کودی، ایتأ خو گولی پوسته گیفتی، ایتأ نیفرین کودی، ایتأ فوش دیی، ایتأ مردأکه گوشٚ کون ایچی گفتی، او ایتأ داد زه‌یی، ایتأ یواشکی ایچی نه‌یی میزٚ سر کاغذٚ له. او ایتأ امویی، ایتأ شویی، ایدفعه میرزا بی‌نویسٚ داد بیرون بمو. انقدر شلوغ نوکونید، آقا عباس پرته به، اتو کی نشه کار کودن، ایتأ پیچه امن ندیدی. پیرزنأکٚ صدا کی ویشتر ناله مأنستی، گه آخه من کی حرفی نزمه، فقط خوأیمه عرض حاله فدم حاج آقایه. مردأکه پیرزنأکه فندیره، مردأکه دیم پر جه ریش و پشم پورَ بوسته‌بو، هچین خیالی کی هر مالٚ آبٚ رنگه نیده دره، پاک شونده کله مأنستی. خو کلمه جین گازٚ خله‌یه کی طلایم بیگیفته‌بو، هی واکونه خو طلا بیگیفته گازأنه مردومه نشأن ده، ایجور مردومٚ مره حرف زنه کی انگار عالمٚ طلبکاره، مثالٚ ایتأ مگس کی ایتأ نلبیکی آبٚ من دکفه، خیال کونه تومامٚ دونیایه آب بیگیفته دره. میزٚ پوشت اونٚ گردن هچین ایتأ پله دارٚ کونده مأنستی. چرمی صندلی من پخته بو، نیشته بو. اونٚ راسته طرف اینفر نیشته بو کی هر چی اون گفتی، اونم نیویشتی. هرتأ حرفم کی اون آدمه زه‌یی، اونم اونٚ لبله گیفتی و آدمه فندرستی، بزین گفتی: آقای رئیس راستی گه‌ده، تی خیر و صلاحه خوأیه. لب یلنچی پهلوانه مأنستن مسکه بوبو، ولی هیچکی نیأرستی خنده بوکونه. هر کی تأنستی خو خنده‌یه جیگیفتی یا ایجور کودی کی یعنی اونٚره خنده نوکودی. مردأی اوطاقٚ کش سرپا ایسه‌بو. اونٚ چکره پرکسی، هیچ ذره هو آدمه نمأنستی کی ایتأ موشت زه‌یی کله‌ورزایه خوسنه‌یی. صبح سفیدی نزه ویریشتی شویی بیجار سر، گروازٚ اونٚ کول بیجارأنه آب دیی، مرز گیفتی تیجٚ دازٚ مره کی همیشک خو شلنگوزٚ فوزه دأشتی، للکی داره فتشتی، تومأن پره تا زانو ور بکشه، چفٚ عرق تا غروب کار کودی، خستگی نأنستی چیسه. اسه روزگار مردأکه هچین چأکوده‌بو شلیکی، لب سرٚ سم بیگیفته اونٚ چکره هیچ ذره قوت نأشتی. مردومه فندرستی خو دیلٚ من گفتی: نداری پئر بوسوجه، مردوم پاک هتو بوبو درده خشولیس، هر چی ره وستی هکونگو بیگیفتانٚ ویرجه خوشأنٚ گولی پوسته بیگیرید. چی سگٚ زندگی بوبو دره آخه. خوره هتو به فکرٚ شو واهیلا بوسته دره. خوره گه آخه چی وا ببه؟ آدم نأنه کی اونٚ سر ببالینه کی نهه. هر تایم کی دینی پک خو هفتایه اویرا کوده دره. هتو قاقا بو خو نوبه رافا ایسه بو. ایتأ پیرزنای کی ایپچه اوشنتر نیشته بو، خو پینیک بزه چادره چکون وکون بوکوده، خو رویه بیگیفت. ایتأ آه بکشه‌یو بوگفته: خودایا تی صبرٚ ره بیمیرم. آخه چره آدمٚ نفسه نیگیری تا آدم راحت به؟ آخه انم زندگی‌یه امرأ فده‌یی. جوانی‌یه امیشینه هچین خاک بوکودی فده‌یی بادٚ دس، ا سرٚ پیری‌یم ایتأ زمانه بوبو دره کی سک خو صابه نشنأسه، پئر به پسر رحم نییه. میرزا بی‌نویسٚ داد بیرون ایه: او درجکه ایپچه وازا کونید، حاج آقایه گرمه. حاج آقا گوش کونی ایچی خو بغل‌دسیه گه: انه سرمچه ایجور ایسه کی داد زنه چی قبازی ایسه. هچین چیچینی‌یه رنگ کونه بولبولٚ جا فروشه. هر ماله مردومه اوطاقٚ من فندره. مردومٚ نیگاه جا قایمه به. اما ایجور ایفاده مره حرف زنه کی هیکسه کره داخله آدم ننه. هتویم پیچ‌پیچی حرف زنه، چاچول‌بازی مره عالمه آدم حیساب نوکونه. مردأی خو دردانٚ جا بمأنسه دره، پیرزناکٚ گب اونٚ گوشٚ من اوخانه دره. مردأی همه تایه خو چومٚ مره ایشمره. چنتأ دیگه وا بشه تا اونٚ نوبه فأرسه. خوره خوره گه: دوواره ایشمرم. کولی مردأی ایتأ شیش لول دوبوسته دوتأ، کلاچ ملاچی شلوار سه‌تأ، عصا به دس چارتأ، دس گچ بیگیفته پنج‌تأ، گولی پوسته بیگیفته شیش‌تأ، پیرزنأی هفت‌تأ، جوت هشت‌تأ. هتو ایشمردن دوبو کی میرزا بی‌نویسٚ صدا اوطاقٚ دوره. نمازٚ وخته حاج آقا، وستی بشه نماز بیشید، ساعتٚ 2 بأیید. مردأی هچین چنگره به. اونه کارد بزنی خون نأیه. هتو قاقه بو خیاله کی اونٚ سر ایتأ ودره سردٚ آب فوکودد. مردومه دینه ایتأ ایتأ شده درٚ جا بیرون. چی بوکونه، چی نوکونه، ایتأ پیچه کونمٚ جان کونه یو آخر پسی راه دکفه شه بیرون. پلکانأنه هتو مردومٚ مره ایه بیجیر. هرتأ پأنه پلکانٚ سر ایچی گه. پلکانأنٚ مره خیاله کی خو دردأنه ایشمره. پک هتویه کی همه‌تأنی واگویا کودن درید. زنأکٚ ناخوشی مره چی بوکونم؟ زأکأنٚ لباس هچین شندری، چی خاکی می سر دوکونم؟ لب چأکوده صابخانه چی بگم؟ حاجی نوزل‌خور ده پک وکف دره، اونه چوطو جیویزم؟ کارم کی نیأفم، بیکاری مره چی بوکونم؟ بی‌پولی ویشته‌یی. شندره، پابرنده، کونبرنده، دوکتور، دوا، بیکاری، ویشته‌یی، بیکاری، ویشته‌یی، بی‌پولی، پابرنده، بیکاری، ویشته‌یی، بی‌پولی، ویشته‌یی، بیکاری، بی‌پولی.